ثابت القرآن دی حدیث کی دا جانا دی جاری مفازبان دی درب شستان ما دی اسماء الحسنى یو نام هو الله الذي لا اله بل نام دی اله مدافع یمجوایو چی الخافظ دی رحمان دی هم رحیم دی جلیل دی او کریم دی خبیر دی او حلیم دی العدل العظیم دی معیز حاکم دی شایسته نام یا مومن دی بل نام یا مهیمن دی واسع دی او حکیم دی الحق المتین دی او المقیت دی الملك الجبار دی قدوس دی او قهار دی النور الغفار دی المانع او دار دی رؤوف ودود دی ثابت القرآن دی حدیث کی دا جانا دی جاری مفازبان دی درف شستان ما دی اسماء الحسنى السلام المصور دی العالم البصير دی المغني الكبير دی الصمد القادر دی مالك الملك دی نمی عزیز او الباری دی الخالق الولي دی القوي المحصي دی المبدئ الباقي دی حي القيوم دی المتكبر العالي دی الحافظ المحيط دی الوارث الهادي دی البديع الغني دی المتعال دی الباسط الحسيب دی الفتاح الرقيب دی الرزاق المجيب دی الولي اللطيف دی المنتقم دی ثابت القرآن دی حدیث کی دا جانا دی جاری مفازبان دی درف شستان ما دی اسماء الحسنى الوهاب الغفور دی المذل الشكور دی النافع الصبور دی البر العفو دی هم التواب دی الموعد دی الواجد دی احد دی الواحد دی الاول الماجد دی احد الصمد دی المقدم دی نام اول دی الاخر دی الباطن ظاهر دی شاهد المقتدر دی بل نام مؤخر دی المتعال دی ثابت القرآن دی حدیث کی دا جانا دی جاری مفازبان دی درف شستان ما دی اسماء الحسنى دی الوکیل او الرافع دی المقسط الجامع دی الرشید السمیع دی الوارث البدیع دی مجید حامد دی حمز الجلال والاکرام دی قرآن دا انعام دی هم البعث ینام دی شافر فا احترام دی الممایات دی اسماء الحسنى بدل وایم شافر حسن گویایم واسی برپا گنایم بلداد پاکلایم استغفار غوارم ثابت القرآن دی